السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو ارائیں ولاگ تے میں ہاں پیا تہاݙا دوست ملک منیر احمد ارائیں۔ دوستو، الحمدللہ کاشت شروع ہے فصلیں دی۔ ݙیہدے پئے ہو ماشاءاللہ نال خیر دے تقریباً 1 ایکڑ کاشت تھی چکے ہے۔ تے ترتیب نال کاشت کرݨی ہے سئیں، ٻہوں ہی اچھے طریقے نال۔ پہلی ڳالھ ایہو، تہاکوں پہلے وی عرض کیتا ہی کہ زمین the level ہووݨ ٻہوں ہی ضروری ہے تاکہ پاݨی لاوݨ نال تنگی نہ تھیوے۔ جوں ہی پاݨی لیسو نا، اوندے زمین اچی جھکی ہوندی ہے نا، ول پریشانی تھیندی ہے۔ زمین لیول ہوسی، پاݨی ہک سطح تے لڳسی تے اوندے نال پیاز صحیح رہ ویندے۔ پیاز کاشت کرݨ دا طریقہ ہے، ݙیکھ گھنسو، جیڑھا سیک ہے نا، سیک دے وچ تساں کاشت کرݨا ہے، صحیح ہے۔ سیک دے وچ کاشت تھیا ہویا ہووے تے زیادہ یعنی پاݨی والی جگہ تے کاشت نہ تھیا ہویا ہووے۔ ایں توں بعد تساں پاݨی وی ݙیسو نا تے ڈھیر پاݨی نہیں ݙیوݨا، اتنا پاݨی ݙیوݨے کہ سیک ایندے تے چڑھ ونڄے، بس پاݨی ایندے تے نہ چڑھے۔ پاݨی چڑھݨ نال ایکوں نقصان ݙیسی پاݨی۔ ٹھیک تھی ڳیا سئیں۔ پہلی کوشش تساں ایہو کرݨی ہے کہ انہیں زمین دی تیاری دے دوران ایندے وچ ہک بوری، ایکڑ بوری ڈی اے پی کھاد پاوݨی ہے۔ ڈی اے پی کھاد لازمی پیسو۔ اوں توں بعد تساں اگر کوئی خرچہ کریندے وے یا نیوے کریندے، کوئی مسئلہ کائنی، لیکن ڈی اے پی کھاد لازمی پیسو۔ اچھا سئیں، ݙوجھے نمبر تے عرض اے ہے کہ اے ہݨ پیاز دی کاشت تھئی پئی ہے، ایں توں بعد تساں فوراً، یعنی کل اساں ایکوں کاشت کیتے، اڄ ایندے وچ اساں پینڈی سپرے کریسوں۔ کیڑھے ناں دی سپرے ہے پئی؟ پینڈی ناں دی۔ پینڈی سپرے لازمی کرݨی ہے تاکہ ایندے وچ کوئی جڑی بوٹیاں، یعنی نکیلے پتے والے یا چوڑے پتے والے، کوئی کہیں قسم دا وی گھاہ ہے نا جیڑھا، او ایݙے کائنا تھیسی۔ پاݨی دی سطح ݙیکھ گھنو، ہیں سطح تک پاݨی ݙیوݨے تے سپرے لازمی کرویسو، تاکہ تقریباً سپرے کرݨ نال فائدہ اے تھیندے کہ کم از کم 40 توں 50 ݙینہہ گھاہ ایندے اچ کائنی تھیندا۔ او تہاݙے کیتے ٻہوں سود مند ہے۔ 40 توں 50 ݙینہہ دے درمیان وچ وصل ڳر وی ویندے، اچھا خاصا موٹا وصل تھی ویندے۔ ٹھیک ہے سئیں۔ امید کرینداں تہاکوں ویڈیو پسند آئی ہوسی تے انشاءاللہ ایندے کول اڳلا مرحلہ وی تہاکوں ݙسیسوں۔ تے ایہے جیہاں اچھیاں ویڈیو، مفید ویڈیو ݙیکھݨ واسطے ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کرو۔ اللہ حافظ۔